فرمایا اے میرے پاک پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے لاڈلے اور چہتے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، سونے ہوں اسی تو آڈے ذکر نو بلند فرما چھڑے آئے۔ اس آیت اندر لفظ علاقہ آیا ہے جیدی میں جناب تھوڑی جی وضاحت کرنا چاہ مانگا ہے۔ اللہ دا اعلان فرمایا ورفعنا لکا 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 دمانا گویا کر دائے آپ کے لیے، اے میرے پاک پیغمبر سونے ہوں تو آڈے واسطے، اے دا ترجمہ گویا کر رہے۔ ایک اور مقام تھے اللہ دا اعلان فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك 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 ورفعنا لك وللآخرة خير لك من الأولى۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ کریم نے علاقہ علاقہ کیوں فرمایا؟ اللہ میرے محبوب پیغمبر دی طرف مخاطب ہوئے، اللہ کریم نے فرمایا اے میرے پاک پیغمبر جتھے میرا نا آئے گا اوتھے تو اڈا نا آئے گا، زمینہ تے میرے تذکرے، زمینہ تے ہی تیرے تذکرے، آسمانہ تے میرے چرچے، آسمانہ تے ہی سونیا تیرے چرچے، زمینہ تے میریاں دھمائیں، زمین تو آڈیاں دھمنا ہے۔ اللہ کریم نے انج بھی بیان کر کے فرمایا ہے سونے ہو اذان اندر جتھے تو آڈا ذکر آئے گا ہے، مؤذن بول کے کہے گا ہے اشہد اللہ الا اللہ، نالی مؤذن بول کر کے کہے گا ہے اشہد ان محمد رسول اللہ۔ ماشاءاللہ، اسی طرح نماز اندر جتھے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اتھے نماز اندر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، جتھے نماز اندر آئے گا سمع اللہ لمن حمید ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، اوتھے نالی نماز اندر آئے گا اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، آخری بات لفظ لکا دے بارے ہوئے گی۔ اللہ اکبر اللہ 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 دسنا چاہتے نے سونے جی میں تسی نماز اندر التحیات للہ والصلوات والطیبات، یعنی تمام تر عبادتاں سونے تسی میرے واسطے آکھ دے ہو، اسی طرح جناب عربی دے اندر دا ترجمہ جو ہوئے گا کہ التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ قرآن مجید اندر اللہ کریم نے فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ،
سبحان اللہ سبحان اللہ اے دون عربی اندر اونے ترجمہ کوئی گائے کہ جی میں التحیات للہ والصلوات للہ والطیبات للہ ایمی جناب عربی اندر قرآن دی آئے دا ترجمہ کوئی گائے کہ ان صلاتی للہ ونسکی للہ ومحیائی للہ ومماتی للہ اللہ فرما دینے سونے ہو جدو تسی تواف کر دے ہو تے آکھ دے ہو نا لبیک اللہم لبیک لبیک لا شریک لکا لبیک ان الحمد والنعمت لکا والملک لکا لا شریک لکا سونے ہو جی میں تسی للہ للہ لکا لکا آکھ دے ہو اسے طرح میں بھی آکھنا ہے وللآخرت خیر لك من الأولى آخر دعوانا الحمد لله.